عليكم ورحمة الله وبركاته وتعالى. مرحبا بكم خوتي كامل، خوتي اشتركونا في القناة وفعلوا جر العياشي، المهم حطونا like خوتي. بخصوص الغنينة اللي رموها الموكب على ميمي السادس ولا الخرا الخانس تاع ميمي. المهم خوتي درك نشوفوا كيف راهم العياشة ونشرح لكم الموضوع. شوف خوتي شكون راه تنبح، شوف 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 يا عياشي، يا المذليل يا المذليل يا المذليل. شعب طحان ومذلول ومذلول ومذلول. شوف واش داروا له الشاب اللي لقاو عليه القبض، واش داروا ليه. شوف حقا كاين دراسات تاع المغرب، الدراسات هذه واش قالت؟ الشعب المغربي كامل مسطي كما يقولوا هما، يعني زعما الشعب كامل مريض. وهذا اش داروا فيه؟ شوف الخطة الجهنمية باش الشعب ما ينوضش. اسمعني يا خويا زين، شوف داروا الشعب كامل مريض، وهذا اللي حكموا راحوا لحوه، ماشي داروه في الحبس ولا هكذاك ولا عقوبات، داوه المستشفى امراض العقلية. شوفوا الخطة باش يقول لك هذا اللي جرأ الملك كما قلت لكم، هذا اللي جرأ الملك تاعهم وكيف نسمعوا باش كامل الشعب ما يبقى ديما تحت الاخر، تحت الترهين وتحت العبادات ويعبدوا فيه، فاهمين؟ المهم خوتي هذه هي الخطط تاع المخزن تاع الشعر، مخزن والشعب الجاي الحمير، الحمرة والبعرة كما يقول الطهاري الكلب. اسمع اسمع. ولي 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 العافية. شكون دار العافية؟ شكون دارها؟ ما عرفناش شكون دارها. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ناري أنا حسب ما كان والو هنايا، ما كان والو، ما عرفناش منين جات كاع. واش درت واش السيد؟ ما عرفناش. لا واقيلا من اللي جات، من اللي واقيلا. كما قلنا الشعب مذلول على كل حال. الله يقم مذلول، الشعب خايف جبان خسيس كما راني نقولوا. شفت كيف راه دار له؟ جات من هي يعني الشعب المذلول نوض باش يقول لك الشعب كامل مسطي مسطي كما يقولوا هما، باش ما كاش اللي يتجرأ، اللي يقول لك اللي يدير يجرأ الملك مسطي، هكذا هي رايحة. فهمتوا كيفاه؟ شوف الخطط يا العياشي، يا المذلول، يا الحمرة، يا البعرة. فيق على عمرك فيق. المهم خوتي ما تنسوناش بالاشتراكات واللايكات خوتي، طلعونا هذه القناة، رانا في 500، وصلونا ل1000 خوتي، الله يحفظكم ان شاء الله، وباي. انتظرونا في فيديوهات قادمة ان شاء الله.